دێوێ پیر لێف شیرینێ نازەنینێ هاتەنک من نازکێ گوتن و پەیڤ هنگڤینێ تێن برست و سازکێ ڕۆژێ ڕۆژێ دل دسۆژێ هاتەنێڤ برجا بەلەک وەک کەڤۆکێ دێم بهۆکێ تێ برەنگێ قازکێ ئەو دخوازی دل جوانکی من ڤەژێنی وەک بەرێ دا بە هەڤرە هەر نەچۆڵێ ئەم ji بۆ داخوازکێ ئەو نزانی دێوێ پیری ئەز ڤەخوارم وەک شەراب پەنجێ مورغێ هەفتێ ساڵە چوون di dil da gazikê awiran tavêjî dil ew ser we bejnê dev bikin her ku pirsek xweş dibêjî dil didî perwazikê şeker û hingiv dibarin xweş ji lêvên ergewan ez li bejna wê dinêrim guh didim awazikê pîr û kalim ez jiger xwîn dil ji nû ve tê sema ketiye tora şox û şeng sur şirîn û nazikê